اپݨے اتے تیزاب چھڑکا تے اساں مرݨ کوں تیار ہیں۔ السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر۔ اڄ میں ہیں ٹائم آیا کھڑاں تحصیل جلال پور پیر والے دے اندر، تے عوام نے میکوں جھل گھدے، عوام دی ڳالھ سݨو بھئی کیا آکھݨا چاہندی عوام۔ بسم اللہ الرحمن الرحیم، میں حاجی ریاض ٻولیندا پیاں، بستی میاݨی سیال، موضع عنایت پور تے تحصیلدار دے دفتر اچ آئے کھڑے تے تحصیلدار وی سامݨے ٻیٹھے، ساݙی کوئی نہیں سݨدا، نہ ساݙے مکانات وی گھر ڳئن، نہ کوئی راشن دے بارے سݨدے، جیڑھا نہ اے سی صاحب سݨدے۔ اساں ٻہوں سیلاب اچ ٻہوں تنگ سے، کوئی ساݙا افسر نہیں سݨدا۔ ہݨ اساں کیݙے ونڄوں؟ اساں غریب بندے سے، اساں ٻہوں پریشان سے، اساں ٻہوں اپݨے اتے تیزاب چھڑکا تے اساں مرݨ کوں تیار سے۔ نکے نکے ٻال ہن، ساݙے مکانات ڈھٹے پئن، ونڄ تے ݙیکھ سڳدے وے موجود، نہ ساݙا کپڑا ہے، نہ کوئی، اے ٻال ایویں بخار ہے، تڑپدے پئن۔ فیاض حسین ڳالھ کر سڳدا ہے۔ سیلاب ٻہوں تباہی کر ݙتے سی ساݙے علاقے اچ۔ سردی ودھدی آندی ہے، ٻہوں سردی چڑھ ویسی، موسم ٻہوں ٹھڈا تھی ڳئے اور رات دا ٻالیں کوں ٹھڈ اچ پیندا ہے۔ کوئی نہیں پیا ساݙی سݨدا، اتھاں پھر پھر تے ول ویندوں، جے تیل ٻال تے آندے سے، کوئی نہیں ساݙی ڳالھ پیا سݨدا، نہ کوئی عمل درآمد تھیندا پئے۔ ساݙی اپیل ہے مریم نواز صاحبہ کول کہ ساݙی امداد کرے اور جلد ایکشن گھنے۔ شکریہ، سلام۔ اے ہن تے اے عوام دا ہی آکھو، تہاݙے سامݨے آکھو، عوام دا بیان ہا، عوام تہاکوں کیا آکھیسی، تے لہذا ساݙی ویڈیو کوں شیئر کریسو، تے کمال محبتاں ہوسن۔ سلام علیکم۔